ناشرکاری گرودار آمید گس ءَ 9 مئی ءِ درگت ءَ چالان جم کنگ بوتگ۔ چالان ءَ چیئرمین پی ٹی I Imran خان ءَ قصوروار گوشگ بوتگ۔ 9 مئی ویلاں جناح ہاؤس ارش ءَ ہوار 11 مقدمہانی چالان لاہور ہائی کورٹ ءِ ناشرکاری گرودار ءِ ہاسیں آمید گس ءَ جم کنگ بوتگ۔ پراسیکیوشن ءِ نیمگ ءَ چہ 11 مقدمہانی چالان، اے چالان ءَ چیئرمین پی ٹی I عمر سرفراز چیمہ ءُ میاں محمد رشید قصوروار گوشگ بوتگ۔ چالان ءَ ڈاکٹر یاسمین راشد، خدیجہ شاہ، صنم جاوید ءَ ہوار ایدگہ دزگیری ملزم ہم دزگیر کنگ بوتگ اَنت۔ ہاسیں آمید گس ءَ جناح ہاؤس ارش کیس، عسکری ٹاور ارش، شادمان تھانہ ماندارگ ءِ مقدمہ چالان جم کنگ بوتگ۔ ایشی ءَ ابید شیر پاؤ پل سرا ستک ءُ سوج کنگ ءِ مقدمہ، جسٹس مظاہر نقوی ءِ اسکواڈ ءِ گاڑی ءَ ہم ماندارگ ءِ چالان آمید گس ءَ جم کنگ بوتگ۔